وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين ولا يزيد الظالمين إلا خسارا. يا أيها الناس قد جاءتكم موعظة من ربكم وشفاء لما في الصدور وهدى ورحمة للمؤمنين. السلام عليكم ورحمة الله وبركاته. عليكم السلام ورحمة الله وبركاته. أختي الكريمة، أنت كنت مريضة بالجان المارد المتمرد وكنت ماكلة سحر. تمام؟ نعم. بدنا نسمع قصتك من البداية وشو صار معاكي وكيف تم علاجك، والحمد لله. تفضلي أختي. أنا اسمي كلثوم، صار لي تقريبا 15 سنة وأنا مريضة هيك. كنت متزوجة وكان دايما مشاكل مع زوجي، دايما خناق، دايما ما كنت نطيقه. المهم صار 12 عام وإحنا على الحالة، وبعدين طلقنا. بعدين شفت نفسي كل عام بيزداد المرض، يعني كنت ما بحب اسمع القرآن، كنت ما بحب اتصال مع أهلي، ما بحب الإزعاج، وليت يعني ننطرف لوحدي. بعدين مؤخرا صارني خوف، بنخاف أي حاجة بنعملها ما بتصير، يعني مع يعني مع الجهد وكل شيء ما بوصل. بعدين قررت أني أداوي روحي، سمعت على الرقية الشرعية، تسلطت الرقية الشرعية في الانترنت. بعدين صار بيصير معايا احساس كأنه من هيك بيتحرك في جسمي كله. بعدين اتصلت، لا يوم من الايام كنت اتفرج على التلفاز، سمعت الشيخ الدكتور العريفي حكى على موقع الشفاء. لما شفت يعني اتصلت بهم جزاهم الله خير، سالوني الدواء، بس المشكلة ان هما بعاد وما استحسنت الدواء يعني. بعدين صرت عند شيوخ كتير، شيوخ اذا كان ممكن نسموهم شيوخ لانهم كلهم كذابين وبيسرقوا بس المال وبس يعني. وكم واحد كتبني جداويل، كتب لي بخور، يعني يعطاني حجابات شمع، يعني بيقول ان هذاك شي سحر وجن. ما كل هذاك شي كان يزيد مرضي اكثر فاكثر. ويوم من الايام حكيت مع مرأة، حتى هي كانت بتقول انها بتداوي، وهي حكتني انها هي بتعمل كابتاج، اللي يسميه كابتاج الجن. حكتني ان في جن طيار وان هي تعمل كابتاج، وما فهمت عليها كتير بس خوفتني كتير. رحت على الاورديناتور وعلى الكمبيوتر، ضربت جن طيار. يا سبحان الله، ربنا خلاص قرب العلاج والشفاء بإذنه. طحت على فيديوهات الشيخ ضيف الله ورقم تليفونه كان مكتوب في الفيديوهات، تحت الفيديوهات. اتصلت والحمد لله، اتصلت بالشيخ، اخذت موعد، جيت لعنده هون في بلجيكا. الحمد لله تم العلاج، يعني شيء كرامة من عند الله سبحانه وتعالى. العلاج زيد سهل والحمد لله راح كل شيء، وهلا الآن الحمد لله حاسة براحة كاملة. قبل كان عندي دايما وجع في المعدة وقلق، ما بعرف ليش نبكي هيك من غير سبب. الآن الحمد لله أصبحت خفيفة وشفاني الله سبحانه وتعالى. نصيحتي يعني للناس أن لما يكونوا مراد، يعني أي حاجة بيقولوها لك الناس يعني بنسويوها من غير تفكير ومن غير ما نفكرش لا في الفلوس لا في المصاري. المهم أن نبحثوا على الشفاء ونستعجلوا، يعني الصبر بعض الأحيان بينفد. نصيحتي أن الإنسان يفكر كتير
وما بيروح للناس اللي بيطلبوا اسم ابوك، اسم امك، اشعلي الشمعة، حطي الحجاب هاد، يعني استغفر الله. انا طحت على واحد حتى انه حطيت رجلي فوق، ما بعرف اذا كان قرآن ولا كان كتاب، بس هيك طلب مني اني احط رجلي فوق الكتاب وهو بيقرأ. يعني اشياء غريبة. الكتاب كان فيه قرآن كريم ولا ايش؟ ما بعرف، يعني الصفحة من الخارج كأنه قرآن. حسبي الله ونعم الوكيل. بس. الله يحرقه في نار جهنم يا رب. آمين يا رب. تفضل يا اختي. يعني هيك طحت في مواقف كثيرة كما هيك يعني. ونصيحة تانية أن الواحد لما يروح ما ياخدش أولاده. أنا عندي ولد 10 سنين أخذته معايا لما عملت الرقية، وخلع ويمكن مقيوس بالمس. يعني هذه نصيحتي للناس كلهم، والواحد يداوي وربنا الشافي ونيتنا بالله سبحانه وتعالى. الحمد لله. اللهم بارك لك في شفائك يا أختي الكريمة. ممكن تعيدي لنا اللي حكيتيه باللغة الفرنسية، لأنه في إخوان ما بيفهموا في أوروبا اللغة العربية. ممكن بس إعادة باللغة الفرنسية لو سمحت. إن شاء الله. Alors bonjour, moi je m'appelle Kaltouma. Ça fait presque 15 ans que je suis malade. J'étais mariée pendant une durée de 2 ans. Mon mariage avait vraiment été raté, si on peut dire ça. C'était à cause de Sihar, parce que je n'aimais plus mon mari, on se bagarrait tout le temps pour un rien, pour un oui. Et puis après, on a divorcé. Finalement, on a divorcé. Et après ça, je suis restée toujours quand même. J'aimais pas écouter le Coran. J'aimais pas les gens. J'aimais pas le contact. Je me suis éloignée de tous les contacts que j'avais. Je me sentais toujours mal. Je pleurais. J'ai décidé de me soigner. J'ai écouté la Ruqya Sharia. Et après, à partir de là, je commençais à sentir comme des fourmis qui couraient dans tout mon corps, mon cœur qui battait. Alors, je me suis renseignée, on m'a dit que ça peut être que sihr. Alors, je me suis soignée à droite, à gauche, mais je suis tombée sur des gens mal, on va dire, qui sont pas bien. Je suis tombée sur des gens qui vous demandent le nom et le prénom de papa et de la maman. Tout ça, c'est que des conneries. Il faut se méfier. Dès qu'un homme il vous demande le nom et le prénom de ta mère, soyez sûr que c'est pas catholique comme on dit. Je suis tombée sur des gens qui vous disent allumez la bougie là, ici. Et tout ça, ça m'a rajouté. Ça fait que de rajouter ma souffrance. Un jour, j'écoutais à la télé, je suis tombée sur Dr Lalafi qui m'avait donné mon kashifa. J'ai contacté. C'était bien aussi, mais malheureusement, c'était loin. On ne pouvait pas se soigner, il y a une distance. Alors un jour, comme par hasard, je suis tombée sur une femme qui m'avait dit que je pense que c'était une chouafa, et qui m'avait dit qu'elle faisait captage de djinn, et que ce que j'avais, c'était un djinn volant. Et après tout ce qu'elle m'a raconté, j'ai eu peur, donc j'ai pas pris contact avec elle, je n'ai pas pris de rendez-vous avec elle. Et je suis allée sur internet et j'ai tapé le djinn volant. Et subhanallah, le bon Dieu a voulu que je rencontre Cheikh Daifallah. Je remercie Allah. Et je suis tombée sur son numéro de téléphone. J'ai pris rendez-vous avec lui. On s'est déplacé en Belgique. Il nous a bien accueillis, alhamdoulilah. On le remercie très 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 bien. Il nous a accueillis dans sa famille, avec sa femme et ses enfants. On le remercie très très bien. Et il m'a soigné bi'idlillah avec la Ruqya Sharia ou l'Adwiya Nabawiya, l'Ahshab Nabawiya. Ça a été bien, ça a été vraiment facile. Alhamdulillah, Rabbi Shafani. Et je remercie Allah et Jazakum Allah, Cheikh Daifallah. Et salam alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh.